السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک۔ میرا نام وسیم، تساں یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ تے اڄ مارکا تیاری شیاری کر کے تے ویندا پیاں شادی دے اتے، ہک شادی اٹینڈ کرݨی ہے آغوش میرج ہال دے اتے۔ انشاءاللہ اتھاں شادی آن کے کھاسوں، تقریباً 2 بجے دا کارڈ ہے۔ تے اتھاں ویندا پیاں شادی، اڄ ولیمہ کھاوݨے۔ انشاءاللہ تساں سارے نال رہوݨے، اساں تہاکوں اڄ ماحول دی وی آئی پی شادی کھویندا پیاں۔ انشاءاللہ اساں آپ ویسوں۔ تے میرا ابو بھائی ہوݨی چھوٹے آوݨن۔ تے میں ویندا پیاں موٹر سائیکل اتے، او آسن رکشے دے اتے۔ تے ٻیا اساں ہݨ میں بھلا ویندا میں چابیاں دکان دے اتے گھر۔ میں کزن the phone آوݨا کہ چابیاں دکان دا بھلا نے، چاتی ونڄ۔ اور او وینے چینے۔ تے اڄ جیڑھی سردی بݨی کھڑی ہے نا، وی آئی پی سردی ہے، او ہے برف، برف وٹیندی کھڑی ہے۔ ہاں، چودھاروں ݙیہدے پئے سے کوہیڑ کوہیڑ، کوئی شے نظر نہیں آندی پئی۔ ٹرک ہن ہارن ݙتے، لیکن نظر کسے کائنی آئی۔ حالانکہ روڈ نال پئے تھیا، لیکن نظر نہیں آیا ٹرک پہ کݙو ویندا پئے۔ تے اساں ہݨ وینے دکان دا چابیاں چینے ہیں، گھروں چا کے تے ول ویسوں انشاءاللہ شادی دے اتے۔ اڄ تہاکوں وی آئی پی شادی کھویندے پئے ہیں ماحول دی۔ تے اڄ میرے کول انشاءاللہ میرے خیال دا کال فون رات کیتی پیا ہے۔ بھائی نویاں میرا صابر تے او آہدے پئے ہن بھائی اساں آسوں کالی پل دے اتے، او میرے کٹھے شادی تے آوݨن۔ لیکن ݙیکھو شاید فردوس بھائی اڄ آوے میرے کٹھے۔ ویسوں انہاں نال شادی اتے انشاءاللہ تساں سارے نال رہوݨے۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے تے چس والی ویڈیو تھیندی پئی ہے۔ میں اروم اینڈ تے آیا میں شادی کھاوݨ میرج ہال دے اتے۔ اے میرج ہال ہے سارا سامݨے جو۔ تے اساں کھانا کھا گھدے تے ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ انشاءاللہ ملدے ہیں شام کوں، تہاکوں ہک نواں سرپرائز ݙیندے پئے ہیں انشاءاللہ گھر ونڄ کے۔ تے امید کروں ویڈیو ساری پسند آئی۔ ساݙے چینل ضرور سبسکرائب کرنا، لائک we کرنا، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میری آوݨے تہاݙے تک پہنچ سڳے۔ اللہ حافظ۔